پشتا منی، بلکی دنیا ترا اے شگانا بجاں، بزگیں پائزے عشق پشتا تئی، دل تسلا مہ۔ السلام علیکم، welcome to my YouTube channel. من شمارا وش اتک کناں وتی یوٹیوب چینل تہا۔ ہر کجا ئے وش و شادان بات ئے، غم و سکی مگندات ئے۔ مرچی دگہ یک نوکیں ویلوگی تہا، مرچی ما روگا ایں پکنکا بودیگا۔ او مئے سنگت لہتے اتکا گوادرا چہ پسنی ءَ، ما برگانی پکنکی ءَ۔ او آ چو پشتا ایں پیداک انت سنگت، مئے گوما ہمراہ داری کنے تو ما پکنک سین شمارا درستاں پیش داریں شری وڑی گوما۔ ما ہمیشہ اتکیں وتی پوائنٹ ءَ سر بیتیں کہ اے پوائنٹ ءَ گوشنت بودیگ۔ ما چو پیسرا اتکیں، ہم بازیں ویلوگی تہا اے پوائنٹ مانے۔ تو اے مئے سنگتاں، سر مزن نامیں یوٹیوبر ساحل ساگر ءِ منتوار، منتوار جانے کہ مارا وش لوکیشن یارتے۔ سلامت بات جان نروادا۔ ما ہمیشہ اتکیں وتی پوائنٹ ءَ رستیں، بزاں پکنک جاہ ءَ، ادا پشت ءَ سنگت اوشتاتگاں، اودا مئے جاگہ ہم نندگے۔ ما ہمیشہ ہمدا نشتگیں تو انجوائے کنگا ایں، تو انشاءاللہ دیما ہم شمارا ہمے سنگت کہ مارا گون انت کہ مہمان گوادرے و پسنی، ما شمارا آیان تعریف کنائیناں۔ بس مئے گوما ہمراہ داری بکنیں۔ مئے گوادرے سرے سنگت ساحل ساگر، مئے یوٹیوبر ممبرے۔ او بلے پادی زخمی، پادی شیشگا برتا۔ او زخمی دوشی کلتا، ما پٹی کتا۔ پٹی جتے پورا آپریشن بیتا۔ اے مئے مہمان نذیر جان ایں، مجیب ارمان صاحب، ساحل ساگر صاحب، اصغر جمال، بلوچی زبان ءِ کسان سالیں سنگر قیس اسماعیل ایں، اور اے پسنی ہم سنگتاں، اے سورے سنگتاں گوادرے۔ سنگت اودا کنور تیاری کنگا۔ اور لہتے اودا نشتہ۔ بس مئے گوما ہمراہ داری کنیں انشاءاللہ۔ ویلوگ شوقی ویلوگ بی۔ ترا یات کناں، ترا یات کناں، ترا یات کناں، بے منی کارے۔ گوشت ٹھیک نہ کھائے؟ ہاں، گوشت ءَ لیمبو پہ دے۔ تو زانے کہ نا مفت جگاڑی ہے۔ نہیں، اڑے، اچھا، ابھی پکا بجنتی ہے۔ کاراں دل سندھی۔ ہاں، مجھے جان۔ لیٹی نقابا چاری من کندی۔ اے ما من نندی تاراں دل۔ مراجیں کڑائی بنائیں گے۔ چائے منارا گار کتیں بلے چو مکتیں۔ دل تو پروشتیں زہر کتیں بلے چو مکتیں۔ سندھی لیٹی نقابا چاری من کندی۔ مرچی کڑائی بنائیں گے مراد جان، اللہ وتیں۔ انجوائے کنیں سنگتاں، مارا باز وشی بیت، سنگتانی ہمراہ داری ءَ ما ادا انجوائے کنیں، پکنک ءَ۔ اور ادا سنگت میوزک پلے کنگا ہیں، تو میوزک جنگا ہیں، تو بچہ اودا کنورا ہیں۔ اور بس میں گوما ہمراہداری کنیں۔ وتی جلواں شوقیں، ایرانی شوقیں۔ ما بنائیں تا کچک چائے، تا ہمیں گرنے بریں۔ زبردست چائے۔ ادا شیں گوشت پہ کتا برکت ابرارا۔ تو باری چطور بی؟ آ لینگی ظاہر ہے، لینگی۔ مئے ہمشی سنگتانی ورگ مرگ نی تیار انت۔ ما نی تیاری کتا ورگ واسطہ، بیگاہ 6 بجے و ما ہمشی نوکی ورگا ایں۔ سنگتاں باز انجوائے کتا و میوزک پلے کتا، ہمے واسطہ مئے مرچی سوارگ لیٹ انت، بیگاہ 6 بجے۔ و بس ما نی دا وریں، ورگا چہ بعد ما اے ویلوگ نی دا اینڈ کنیں۔ بس مئے گوما تک ہمراہداری کنیں۔ گلیں چاروکاں، اے بیت مئے کسانیں ویلوگ۔ او مئے گوادرے و سربندنے او پسنی سنگت اتکتاں، آنی باز منتواراں۔ او آسکا قیس اسماعیل ہے، او ساحل ساگر ہے، مجیب ارمان ہے، اتکتاں مندا مئے گوما گند و نندا، آنی باز منتواراں۔ اے بیت مئے یک پکنکے کسانیں انجوائے یک ویلوگے۔ اگر دوست بیت اے ویلوگ لائک شیئر الم بکنتے۔